منی زندگی ءِ ہمسفر ہمائیں گوں من ہم۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کناں۔ من صالح بلوچ نیمگ ءَ شمارا چہ بڈے سلام۔ مرچی ما اتکگیں تولگانی ءَ فضل ءِ ہمراہی ءَ۔ مرچی فضل گوں وتی گشتانکاں، گوں وتی زانت ءُ سرپدی ءَ شمارا تولگانی ءِ بابت ءَ چیزے حال احوال کن۔ گلیں چاروکاں، چو شما گندگ ءَ یک مزنیں درچکے، ایشی ءَ گوشاں کرگ، تولگانی ءِ کرگ ءِ نام ءَ مشہور ایں۔ مارے ہما کرگ چیرا، اوداں چہ فضل ءَ تولگانی ءِ بابت ءَ جست ءُ پرس کنیں۔ فضل گوں وتی گپ ءُ گشتانکاں شما دیما کئیت، شمارا سرپدی داں۔ ما ہمشی اتکگاں فضل ءِ کرا۔ درستاں چہ پیش من فضل ءَ ہمے جست ءَ کناں کہ اے جاگہ ءِ نام چی ایں؟ واجہ فضل، تو مئے چاروکاں گوشت کنے کہ اے جاگہ ءِ نام چی ایں؟ بلے واجہ، اے جاگہ ءِ نام تقریباً ایشی ءَ گوشاں تولگانی۔ تولگانی استیں، انی یک ڈگاری شکلیں، تو ہم گندگی بلائیں بندے استنی، توکا درچک موجوداں و یک بلائیں درچکے استیں۔ اے مئے و عمر ءَ چہ تقریباً باز، باز، سک باز دیریگینے۔ نی اے تولگانی مئے بلوچی ءَ ہما جاگہ گوشاں کہ اودا تولگ مچ بی، یا تولگانی ہنکین بی، یا تولگانی جاگہ بی۔ بلے چوشیں کماش، چوشیں زانتکاریں مردم مئے دیم ءَ دگہ نہ کپتگ کہ ما اے جست بکنیں کہ دگہ تولگانی مطلب اے ہا یا کہ نے۔ فضل جان، تو داں گلیں چاروکاں گوشگا ات کہ یک درچکے استیں، واقعی مئے درچک چیر اوشتاتگیں، درچک سک مزن بے حساب۔ تو گوشت کنے کہ ایشی عمر و کساس چنچک بی، چنچو سال بی؟ ایشی عمر کساس تقریباً، تقریباً، تقریباً 500 سال قریب بی۔ چونکہ اے درچک ءَ چہ علاوہ ادا دگہ یک برزا قبرستانے بھی موجود ایں۔ ہمے مردم گوشاں کہ اے قبرستان اور اے درچک، اے دوئیں تقریباً یکے ٹیم ءَ گاں۔ اور ایشی ءَ چہ باوجود، قبرستان ءَ چہ باوجود یک چاتے بھی استیں۔ اے چات بھی ہما دورے گیں۔ تقریباً ایشاں 500 سال قریب ایں۔ اچھا فضل جان، تو ادا مئے چاروکاں گوشگا ات کہ ادا چاتے استیں۔ اچھا، اے چات ءِ آپ گڑا وشیں سوریں؟ تو اے بابت ءَ چی گوشے باریں؟ گلو چاروکاں مئے تو سرپدی بدے کہ چات ءِ آپ مطلب وشیں کہ سوریں؟ سوریں، بلے یک وقتی بیتگ کہ چات سک وش بیتگ۔ مئے علاقہ ءَ، مئے میتگ ءِ تقریباً گیشتریں مردمانی ورگ ءِ آپ چہ ہمے چات ءَ بیتگ۔ او ادا یک ٹیمے تقریباً پاکستان ءِ آزادی ءَ چہ پیسر ادا برطانیہ والا بیتگاں، آیانی بھی ورگ ءِ چات مردماں گوشتگ کہ ہمے بیتا اور ایشی سرا مشین بھی لگتا بیتا۔ آپ ادا چہ سپلائی کتگے دانکہ مری میسا برتگے، اے ورگی چاتے بیتا اور ایشی آپ بھی نہ کٹتا۔ او انی تقریباً سوریں، انی ورگ نہ بی، انی زہریں، سوریں، کچرائیں، خرابیں، بلے اے انی مئے یادا خراب بیتا، ساری ءَ تقریباً خراب نہ بیتا۔ مئے گلیں چاروکاں تو چات ءَ پیش داشت کنے؟ او چات کمو دیم ءَ رہیں کہ مئے چاتیں، بیا ترا چات ءَ پیش داریں۔ ما روگا ایں گلیں چاروکاں چات ءِ نیمگا، شمارا چات ءَ پیش داریں کہ فضل گوشگا ایں کہ چات پیسرا وش بیتا، انی سوریں۔ انچو کہ فضل شمارا گوشگا ایں کہ ادا چاتے استیں، چاتے آپ پیسرا وش بیتا، انی سوریں۔ ما اتکیں ہمے چات ءِ سرا، واقعی چات ءَ انی ہم آپ مان، بلے چو کچرا ہاں۔ تو مئے گلیں چاروکاں اے ہم گوشت کنے کہ ادا چہ دریا سک باز دیر ایں، دریا ءِ وجہ بیت کن آپ سوریں، اگاں نہ وجہ دگہ چیزے؟ نہ، ادا دریا وتی پیسریگیں جاگہ ایں، چات ہم وتی جاگہ ایں۔ ادا چہ تقریباً دریا ءِ فاصلہ یا 3 کلومیٹر ایں یا 2 کلومیٹر نیم ایں۔ انگا ہما جاگہ موجود ایں، ہما ٹائم کہ چات وش بیتا بھی دریا ہما جاگہ موجود بیتا، بلے ایشی ءِ استیں خرابی وجہ انگا دگہ چیزے بیتیں۔ اے مردمانی وتی نزانتکاری وجہ چہ چات خراب بیتا۔ اچھا فضل جان، تو گوشگا ات کہ مردمانی نزانتکاری وجہ چہ چات ءِ آپ سور بیتا۔ چون مطلب، مردمانی نزانتکاری وجہ چہ؟ تو مئے گلیں چاروکاں گوشت کنے بابتا؟ اے مستریں ایشیں کہ چات سنبھالگ لوٹاں، اے صفائی کنگ لوٹاں، ایشان توکا کچرا دور دیگ نہ لوٹی، اور مئے مردمان توکا اے شعور، اے سم چوشیں چیز نیست ایں۔ ایشی توکا آپ بھی وارتگے، پدا جان بھی ہمدا ششتگے، خراب کتگے، ہمے وجہ چہ چات خراب بیتا۔ اور ایشی آپ چہ دریائے نیما نیائیگیں۔ اے آپ تو وش بیتا، آ ٹیما چہ دریائے نیما نیاتکا۔ اے آپ تقریباً چہ اے سائیڈا اتکا، اے سائیڈا دریا نیست ایں۔ اے سائیڈا دریا نہ بیتا اور اے آپ دریائے نیما وہدے کہ ہما چمگ پچ بیتا، دومی کہ دریا سائیڈا چہ اتکا، گڑا کموکے سور بیتا، بلے گیشتریں آپ ایشی چہ کوہا اتکا، کوہ نیما چہ اتکا، بلے کہ ہما وہدے سور نہ بیتا، بلے رندا مردمانی نزانتکاری وجہ چہ صفا نہ کتا، کچرا کتا، ہرچ وڑیں گند بیتا، پوراتا ایشی توکا، ہرچ وڑیں کچرا بیتا، پوراتا ایشی توکا، اے چات استیں ہمے ایشی ءَ خراب کتا۔ اچھا فضل جان، تو گوشگا اتئے کہ اے آپ کوہ ءَ چہ اتکا، کوہ ءَ چہ چون اتکا؟ مطلب ہور بیتا اتکا یا نا کہ ادا برف باری ءِ دگہ شکلے بیتا آپ اتکا؟ اے آپ ہور ءِ ذریعہ بلکہ بیت کت کن، چیا انچو کہ ادا یک جیونی ءِ یک تالابے گوشنتی، ایئرپورٹ ءِ دو نمبر تالاب گوشنتی، آئی ءَ استیں آپ ہما ٹیم ءَ چہ ہما برطانیہ ٹیم ءَ بستہ بیتا، آئی توکا استیں آپ اتکا جمع کنگ بیتا ہمودا۔ ایشی چمگ چہ ہما سائیڈ اتکا، بیت کت کن کہ ہمائی ذریعہ بیتا آپ ادا اتکا۔ و مرچی آ بھی خراب آں، آ بھی خراب آں، آ بھی پرشتگاں، آ بھی آپ ندارگاں، آ ٹیم ءَ آپ داشتا۔ نی ہمے تالاب ءَ بلکہ یک تالابی توکا دانکہ 2 سال تک آپ اوشتاتا، سالے تک آپ اوشتاتا، مردم ہمودا بھی آپ وارتا۔ بیت کت کن کہ ہمائی خرابی وجہ چی چات خراب بیتا۔ او ادا باقی استیں دگہ برپی آپ و چوشیں سسٹم نے۔ برپ علاقہ نہ بی، دریا باری ایں، ادا دریا نزدیک ایں، دریا گرماش برپ کنگا نیلی۔ او ادا برپ والا سسٹم بالکل بیتا نہ، او نہ بی ہاں۔ فضل جان، تو مئے گلیں چاروکاں اے ہم گوشت کنے کہ اے چیاں لونجان ءِ درچکا چہ سک باز ہم ہر جاگہ ہرچ نیمگ گندگا، اے لونجان ہرچ نیمگ زمین آئیگا، اے چیاں؟ اشانی بابت تو مئے گلیں چاروکاں کمکے چو سرپدی بدے۔ بلوچی توکا دو نام دیگ بیت، یکی ایشی ءَ گوشن رگ اور چند مردم ایشاں گوشن روتگ۔ روتگ بھی گوشنت، رگ بھی گوشنت۔ اچھا۔ اچھا، اے روتگ اگر ایشی ءَ کسی ضائع مکن، مبری، مکٹائینی، اے کہ زمین ءَ، اے زمین ءَ چی بعد جالا روتیں، جالا یک بلائیں شکلی، یک رنڈے شکلی اختیار کن، اے استے ایشی جیک بی۔ انچو کہ دگہ من ترا پیش داراں، سائیڈ ءَ تو بچاراں نہ کن، کیمرہ ءَ ترین وتی ءَ، اے اتکیں ہمودا، اے دو ہمے رگاں، اے دو ہمے روتگاں، اے بھی روتگے، اے بھی روتگاں، اے روتگاں، اے بھی روتگے، دا سائیڈ ءَ ظاہر ہے۔ آ سائیڈ والا بھی روتگاں، ایشی بنیادی جو ہما کہ ابتدائی بن دستے، آ دیما ظاہر ہے کہ ڈبہ سرا ایر نے، بم نہ۔ گوشے ما ابتدا ءَ اتکگ اتاں، گڑا ایشی بنڈ درائیں ما دیتگ اتاں، ما حیران اتاں، پریشان اتاں کہ مطلب یک درچکے انچو بنڈ نی۔ واقعی ما سرپد بیتاں کہ ایشی مطلب بنڈ بنیاد صرف ہما یکیں، اے دگہ درست ایشی روتگاں بزاں کہ رگاں۔ منت واراں فضل جان گوں تئی دل ءِ جولاہاں کہ تو مردماں تولگانی بابت ءَ وشیں سرپدی دیان ئے۔ اچھا فضل جان، من دگہ چیزے ہم اشکتا کہ تاجک، تاج محمد لال بخش ءِ چک ءِ بانونتا یک جوانیں گشندہ ءُ شاعرے ہم، آئی ءَ یک شاعرے ہم گوشتا اے تولگانی ءِ بابت ءَ۔ او تو اگاں اے شاعر یاد ہے تو گلیں گوشداروکاں تو شاعر ءَ کمکے جو گوشدارینت کنے۔ اچھا، صالح بلوچ، تاج محمد تاج پانوان ءِ یک شریں گشندہ ئے۔ او کسانی ءَ منی ہمبراہ بیتہ، منی سنگت بیتہ، او باز وشیں گشندہ ئے، باز وشیں آوازے۔ چو کہ من تاج محمد تاج ءِ شعر ءَ ترا گوشت نہ کناں کہ من ءَ یاد نہ۔ تاج محمد تاج اچ مئے بلوچی زبان ءِ کلاسیکل شاعر واجہ لال بخش کلمتی ءِ چکیں، پانوان ءِ نندوکیں۔ آئی پتا یک کتابے استیں، آئی کتاب بھی آئی نام سرا، برپیں چادر آئی کتاب نامیں۔ واجہ لال بخش کلمتی ءِ، تاج محمد تاج آئی چکیں و فی الحال انی ادا نیں۔ اے ساعتا مئے پانوان ءَ موجود نیں، چونہ کہ لڈتگی کاروبار ءِ لحاظا چہ آ پشکان ءَ۔ مرچاں آئی جاہ و بنز پشکان ءَ۔ من تقریباً دیریں آئی گوں ملاقات نہ بیتگاں، بلے آ نی پشکان ءَ۔ منت واراں فضل جان۔ بلوچ مارا گوں تاج محمد تاج ءِ ہما شعر ءَ گوشتگین ءَ کہ تولگانی سرا گوشتگی، ترا یادیں تو مردم وتی چاروکاں کمو اشکنائینی۔ فضل جان، منا کموکے آئی ءِ دو سئے بند یاد ایں، بلے چاروکاں ندر ایں۔ تاج محمد تاجل گوشے، تاکیں کرگ یاد کئیتیں گوں براں، من درا ملکا و دوستاں، من درا ملکا و دوستاں، یاد کئیتیں پانوان۔ ما باز یاد نہ، گلیں چاروکاں، ہمینچو شگر منت وارکاں۔ گلیں چاروکاں، مرچی کہ مئے ویڈیو شمارا اگاں دوست بیت، شما مئے ویڈیو ءَ لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے۔ مرچیگیں روچ ءَ مارا اجازت بدے۔ آئندہ انشاءاللہ دگہ نوکیں ویڈیو ءَ گوں، دگہ نوکیں معلوماتی ءَ گوں شما دیما کائیں۔ منت واراں، اللہ حافظ۔